وعلى آله وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذلك فضل الله يؤتيه من يشاء صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة وسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين۔ حمد و صلات کان بعد الحمدلله پاڻ سڀن جي اها خوش نصيبي آهي جو اڄ پاڻ سڀ مرڪز رشد و هدايت چشمه شريعت و طريقت خانقاه عاليه پير سائين هودي ڌڻي رحمة الله تعالٰي عليه ان ۾ حاضر آهيون. اسٽيج تي اڪابر علماء، مشائخ ۽ صوفياء اهل سنت تشريف فرما آهن. دستار فضيلت جي پروگرام ۾ جن عالمن سڳورن کي دستار مٿي تي رکي وئي، يقينن انهن جي لاء، انهن جي والدين جي لاء، اساتذه جي لاء الله رب العالمين جو فضل آهي. موجوده دور ۾ ان پرفتن ۽ پرآشوب دور ۾ ديني تعليم حاصل ڪرڻ يقينن جهاد اڪبر آهي. علم اهو هئڻ کپي جنهن علم سان گڏ عمل هجي ۽ عمل سان گڏ اخلاص هجي. بغير عمل جي علم بيڪار آهي ۽ بغير عمل جي بغير اخلاص جي عمل بيڪار آهي. هي بخاري شريف جي اوهان ماشاء الله روايت پڙهي جنهن ۾ انهي ڳالهه جي طرف اشارو ڪيو ويو علم سان گڏ عمل هجي عمل سان گڏ اخلاص هجي. توهان جي مٿي تي اهي جيڪا دستار سنت نبوي صلي الله عليه وسلم سجائي وئي آهي ان جي ذميداري جو احساس ڪيو وڃي ته اوهان جي مٿان استادن جيڪا ذميداري رکي آهي ڪيئن اوهان ذميداري کي پورو ڪندا خاص ڪري هن دور ۾ هن وقت جيڪو فتني جو دور آهي هر طرف ڪي اسلام خلاف سازشون ڪم ڪري رهيون آهن، ڪي مسلڪ حق اهل سنت و جماعت جي خلاف ڪم ڪري رهيا آهن ته انهي سڀني جي مقابلي ڪرڻ جي لاء پاڻ سڀن جي لاء پنهنجا طور طريقا، پنهنجا عقيدا، پنهنجو مسلڪ انهي جي مٿان پاڻ کي قائم رکڻو آهي جيڪو حضرت سائين روضي ڌڻي بادشاهه رحمت الله تعالٰي عليه سندن تعليمات سندن ملفوظات اسان جي لاء مشعل راهه آهي. اهل سنت جي اندر هن وقت جيڪو خلفشار آهي. رافضيت جيڪا وڌي رهي آهي، خارجيت جيڪا وڌي رهي آهي، ان جي سد باب ڪرڻ جي لاء علماء پنهنجو ڪردار ادا ڪن. حضرت روضي ڌڻي بادشاهه رحمه الله جي تعليمات کي عام ڪيو وڃي، سندن ملفوظات کي عام ڪيو وڃي، گهر گهر ۾ سندن ملفوظات ۽ تعليمات کي پهچائي ڪري عوام جي عقيدن جي حفاظت ڪئي وڃي، انهن جي عقيدن جي حفاظت ڪئي وڃي. يقيناً هيء درگاهه عالم اسلام جي لاء، مسلڪ حق اهل سنت و جماعت جي لاء چشمه شريعت به آهي، چشمه طريقت به آهي. الحمدلله هن وقت جن عالمن سڳورن جو دستار حضرت مفتي مولانا دوست علي صاحب ان شاگردن کي پڙهايون الله رب العالمين ۽ ٻيا اساتذه ڪرام انهن جي محنتن ڪاوشن سان. انهن شاگردن علم پنهنجو مڪمل ڪيو. الله تعالي اهو سلسلو صبح قيامت تائين جاري و ساري رکي. هن مرڪز جي فيض کي الي يوم القيامه جاري و ساري رکي ۽ مفتي دوست علي صاحب ۽ اداري جا جيڪي به اساتذه آهن، الله رب العالمين انهن کي مزيد توفيق عطا فرمائي ۽ سائين پير سائين پاڳارا مد ظله العالي، الله رب العالمين ان کي صحت ڪامله ۽ ان جو سايو اهل سنت جي مٿان قائم و دائم فرمائي. وما علي الا البلاغ.